السلام عليڪم يا علي مدد ممتاز مولائي جي طرفان سڀن سنڌ وارن کي سلام قبول پئي. دوستو جيئن ته هي رات جيڪو ڏکائيندڙ واقعو اسان ٻڌوسين اسان جي معصوم فنڪارا کي قتل ڪيو ويو تمام تڪليف ٿي آ مون کي ان ڳالهه جي ۽ اسان سڀ سنڌي فنڪار هنن سان ڏک ۾ شريڪ آهيون سمينا سنڌو جي وارثن سان هي وڏي تڪليف ٿي آهي هي اسان آرٽسٽن سان جيڪو اهو ٿئي پيو اهو تمام غلط پيو ٿئي هي اڄ جو معمول ناهي هميشه ٿيندو ٿو رهي ان تي ڪوئي به عمل نٿو ٿئي اسان جي سنڌ ۾ جڏهن آرٽسٽ ويندو آهي ڪنهن خوشي ۾ ته واپسي ۾ هن جي ان اڱڻ جي لاء دعائون گهرندو آهي جيڪو اتان رزق کڻي پنهنجي ٻچن کي ڏيندو آهي ان جا ٻچا به دعائون ڪندا آهن ته منهنجا مولا هميشه انهي ڳوٺ تي انهي شهر ۾ هميشه خوشيون آڻ هميشه انهي ڳوٺ ۾ محبتون هجن اسان دعا جو در آهيون فقير ماڻهو آهيون دعائون ڏيندا آهيون ۽ آرٽسٽ وڃي تان سان خوشيون ونڊڻ ان جو واپسي ۾ تان لاش موڪلي ڇڏيو سو به ڪنهن عورت عورت ڇا هوندي آهي مظلوم هوندي آهي هڪ معصوم ليڊيز عورت اهو تمام غلط عمل ٿيو آهي ۽ تمام غلط ٿيو آهي مان سخت لفظن ۾ مذمت ڪريان ٿو پنهنجي شاعرن سان گڏ هاشم چانڊيو امجد چانڊيو شاهد چانڊيو اصغر مغيري پريل مغيري محمد علي چاچڙ احمد علي چاچڙ بشير گهوٽو ۽ منهنجو پيارو ڀاء حاجي عبيد جتوئي شمس مهر ۽ ياسين پانور عالم خان ملهڻ سڀ جيڪي به منهنجا شاعر آهن مصطفيٰ مولائي ڊي سي چاچڙ، توفيق مهر ۽ اسان جو پيارو دوست ديشي نظير مزاري، مصطفيٰ مولائي سڀ اسان گڏ احتجاج ڪيون ٿا پنهنجي سخت لفظن ۾ مزاحمت ڪيون ٿا ته هي تمام غلط ٿيو آهي ائين ٿيڻ نه کپي ها آئون ته پاڪستان جا ٽي صوبا ڳايان پيو بلوچستان پنجاب سنڌ سڳوري پنهنجي اسان جي تقريبن جڳهن تي فنڪار وڃي ٿو ان کي عزت ملي ٿي باعزت آرٽسٽ کي انعام ڏين ٿا ٻڌن ٿا باعزت ان کي مان ڏين ٿا ائين ناهي ته سڄي سنڌ اسان جي اهڙي آهي اسان جي سنڌ تمام محبت ڀري سنڌ آهي ڪجهه ضلع آهن اهڙا جن ۾ اڄ اڄ تائين اها جهالت نه وئي آهي ائين نه ٿيڻ کپي اهو جيڪو عمل آهي اهو تمام غلط عمل آهي مان هن ڏک ۾ ادي ثمينه سنڌو جي وارثن سان شريڪ آهيان الله ان کي صبر جي توفيق عطا فرمائيندو وڏي مهرباني يا علي مدد.